کہ ہرا مسجد اٹ اسہ پلر اسہ پن تا استوانہ حنانہ ءِ۔ اللہ نا رسول صلی اللہ علیہ وسلم حضور جمعہ نا دے خطبہ تننگے، حضور بیان کننگے۔ کجور نا الار نا اسہ خشکو پاٹ اسے، درخت اسے نا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اندا پاٹ آ جوکہ تننگے، اندانا رہی آ محمد رسول اللہ سلنگے، خطبہ تننگے۔ مرسا مرسا اسہ نیاڑی اس انصار نا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کنتو اسہ غلام اسے ممبر جوڑ کیک، اگر نا حکم مرے نیکن اسہ ممبر اس جوڑ کے، جمعہ تا دے اندا ممبر آ خطبہ ءِ۔ اولیکو ممبر ءِ اسلام اٹ جوڑ کروکا نیاڑی اسے، تینا غلام ءِ۔ اور ننا دا مسجد نا ممبر داڑکن پیسہ تروکا نیاڑی اسے۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن اندا ممبر جوڑ مننگے۔ ممبر جوڑ مس تخنگا۔ جمعہ نا دے خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم مست ہرا پاٹ آ تکیہ خلنگے، جمعہ نا خطبہ تننگے، دا وار ممبر جوڑ مسنے، محمد رسول اللہ بس ممبر آ خطبہ تننگے۔ حضور تولوک، صحابہ کرام آک تولوکو، ارار مسجد اٹ اسہ اوغنگ اسے نا، فریاد اسے نا توار مس۔ دا افسانہ قصہ اس اف، حقیقت بخاری شریف اٹ۔ ہمو پاٹ کہ ہراڑا حضور خطبہ تسکا، اندا پاٹ ان اوغنگ نا توار بس۔ اندن اوغنگے، دنکہ چنکا چنا نا است اٹ امر اوغنگ پنک، دا اندن اوغنگے۔ علامہ رومی رحمت اللہ علیہ فارسی اٹ اندا واقعہ نقل کننگے، فرمائفنگے، استون حنانہ در ہجر رسول، نالہ می‌زد ہمچو ارباب عقول۔ علامہ رومی رحمت اللہ علیہ فرمائفنگے، حضور نا النگ تو اندا پاٹ، اندا کجور نا درخت اندن اوغنگے، دنکہ عقل والا انسان، عقل والا چنا، عقل والا بندغ اوغنگے۔ در تحیر ماند اصحاب رسول، کز چه می‌نالد ستون با عرض و طول۔ صحابہ کرام کل حیران پریشان، دا بے جان انگا درختن بڑز و شیف ہر طرف ان اوغنگ نا توار بننگے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بش مس، ممبر ان دڑنگا، حضور بس اندا کجور نا درخت ءِ ہلک، بغل اٹ ہلک تا۔ گفت پیغمبر چه خواهی ای ستون، گفت جانم از فراق گشت خون۔ یا رسول اللہ، پین ہچ خواپرہ، داخہ وخت کنے آ جوکہ خلکوسا، خطبہ تسوسا، اینو ممبر آ ہناس، کنا جسم پورا دتر دتر مس۔ کنے آن برداشت متو، دیر پاننگے، اندا پاٹ پاننگے، درخت ئنا خشکو پاٹ اسے، کجور نا، کل مسجد والاک بننگو۔ حضور ارفنگے تا انت اس خواسا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نا فراق اٹ کنا جان دتر دتر مس۔ از فراق تو مرا چون سوخت جان، چون ننالم بے تو اے جان جہان۔ اے ارا جہان نا سردار، نا النگ تو امر ای اوغپر، محمد رسول اللہ پاننگے انت خواسہ؟ اگر دا خواسہ اندا جہان اٹ ای نے کن دعا کیو، قیامت اسکا اندن تر و تازہ مریس، کل بریر نے ان کجور کشکر، یا دا خواسہ کہ جنت نا درخت آتیان اسہ درخت اس مریس۔ حضور اندا درخت پاننگے، خشک انگا درخت۔ حضور فرمائفنگے، اگر نی پاسہ ای دعا کیو، نی تر و تازہ مریس، قیامت اسکا مشرق و مغرب ان مخلوق برے، نے کنسا کے ختم مفیس، یا دا خواسہ جنت اٹ مریس۔ اندا درخت پاننگے، گفت آن خواہم کہ دائم شد بقاش، بشنو اے غافل کم از چوب مباش۔ درخت پاننگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامت نا دے کنا دا دعائے، کنا ہم حشر انسان آتو مرے، ای جنت اٹ مرے۔ علامہ رومی رحمت اللہ علیہ پاننگے، بشنو اے غافل، پاننگے او انسان غافل، اندا خشک انگا درخت ان تو کم مفہ۔ او غافل، اندا خشک انگا درخت ان تو کم مفہ کہ اسہ خشکو درخت اس حضور نا جدائی ٹی داخس اوغنگے، فریاد کننگے، اور نی اشرف المخلوقات، نی تو دن مفہ۔ علامہ رومی رحمت اللہ علیہ فرمائفنگے، آن ستون را در دفن کرد اندر زمین، تا چو مردم حشر گردد یوم دین۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اسہ کڈ اس کٹفے، حضور فرمائفے، دادے انداڑے دفن کبو، دادے دفن کبو، قیامت نا دے دا داکان پیش تمک۔ داسہ کس اس کائک مدینہ منورہ غا، داسہ ہم اندا پلر ہموڑے ارے، استوانہ حنانہ داسہ ہم ارے، حضور نا ہمو مسجد نا ہمو پلر داسہ ہم ارے۔